هن زندگي جا قصا لکجن ته ڪهڙا لکجن دوستو. زندگي ڪڏهن ڪڏهن هزارين خوشيون کڻي اچي ٿي ته ڪڏهن ڪڏهن ڪنهن جي نصيب ۾ دردن جو درياء کڻي اچي ٿي. بس جڏهن هلڻ ۽ ڳالهائڻ سکياسين دنيا جهان جي خبر پئي تڏهن پتو پيو ته هن دنيا جهان ۾ ڪير به ڪنهن جو ناهي. هتي مطلب بنا ته ماڻهو ماڻهو کي هٿ به ناهي ڏيندو ته پوء ماڻهن ۾ اميدون رکجن ته ڪهڙيون رکجن؟ ميار ڪجي ته ڪنهن تي ڪجي؟ انهن ماڻهن تي ميارون ڏجن جن کي اسان جيء ۾ جايون ڏنيون. جيڪي اسان جي رت جا رشتا هيا يا ميارون قسمت کي ڏجن، جنهن اسان جي جوانيء جي وک وک تي درد لکيا ها. هزارين درد ۽ غم سهي به ڪڏهن همت ۽ حوصلو نه هاريو. ڇو ته الله پاڪ مان ڪڏهن به نااميد ٿيڻ نه گهرجي. ڏک يا تڪليفون به رب پاڪ پنهنجن پيارن کي ئي ڏيندو آهي. اسان جون منزلون الائي ڪٿي وڃايون، اميدن جون لاٽون ڪهڙي جهڪ اجهايون. اسان جون منزلون الائي ڪٿي وڃايون، اميدن جون لاٽون ڪهڙي جهڪ اجهايون. ڏنيوسين جن کي جيء منجهه جايون، سمجهايون تني اسان کي اسان جون ڪچايون. نه رويو نيڻ نه ڪريو ايلازون، نه رويو نيڻ نه ڪريو ايلازون، ذڪر وفا جو ان جون ڳالهيون اجايون، اسان جون منزلون الائي ڪٿ وڃايون، اميدن جون لاٽون ڪهڙي جهڪ اجهايون.